وجيك برات يا سوال كتا كي دو سال مسور كتا دو سال تو کا باز ٹائم غصہ حالت تا کہ انسان غصہ حالت بیتے موتی جنار طلاق داتا آج اس کنے کہ جن منی جنے نے یا کیندا عبرات چیو شما طلاق محبت حالت تا بیتے طلاق شمار بھی تو برحال میں علماء سمجھے نا ہوا یکی مجلس تو کا اگر سی طلاق دا علماء وائی ہم سی طلاق یکی مجلس دور دیا جی سمجھے نا علماء احناف جمہور نزدیک البتہ ما الحدیث ان کر رقم کے گنجائش ہے ماشین سے طلاق یک کے شمار بھی بل اے برات کو شگائیں کہ دو سال میں سرکتا ماشین چورندہ طلاق دا تھا سمجھے نا ہر یک رندیا کو آئی ایک طلاق کی کفتہ طلاق ہو سایا سمجھے نا ہر یک رندیا کا آئی طلاق کی دا تھا طلاق کفتہ دھومی رندہ دھومی سہمی رندہ آ جنین چاہی شتا شتا نگو مائی رجوع کت کا نگو آئی دیگے دوبارہ نکاح کت کا اللہ ما سرکتے کا جنین آدم دیگے مرد دیگے آ مرد وات یلدا یا مرد وفات بو نم پدا لوٹی تے مکو ہنے مردا سان گو کت کا بلے تا دے سان گے مکن وا سان اے نے حلال بکنانی حلال ہم حرام ہے حلال ہم شے کے ایک مرد یہ تو سمجھا نے ایگریمنٹ ما ہے ایک دہ روز یا پانچ روز واسطے سور کا فتو سونن بھی فدا یہ حرام ہے جائز نہیں بھی غیرتی اسلام ای منع کتا اللہ نبی صلی اللہ علیہ وسلم البتہ جنے آدم دے سان گے کو ا مردا فدا یلدا یا مرد وفات بو نو پسری مرد لوٹی من سان کنا اور سان کو تکا مگر اس رتا نو آ جنن چاہے شوتا چاہے چاہے محبت طلاق دا تھا یا فقط سے طلاق دا تھا شوتا چاہے جی امی وجہ موضوع ہمیشہ میرا دی گوار یا سوال کو تھا کہ منی مردا جو اس نے باس چکر قسم جو اس نے وارتا کہ میں تو ایک کار کو منی جنن ہے یعنی میں جن طلاق منا تو پتہ بھی من جو اس شی لوگا میں شی جنن یا کہنا آ کار کو تھا پتہ جی کار کو تھا قسم باس چکر وارتا کار کو تھا برحال یک بلاہین جہالت ہے میں سمجھے نا کہ مردوں یک کار ہے کہاں فدا جنے نے طلاق کہاں گمائی معلق کہاں فدا رندہ پشمان بھی بارے نے طلاق کفتہ نہ کفتہ نہ شدوں کا شک نہیں کہ علماء کشن تو یک چیز ہے جنے نے طلاق ہوں یک کار یا معلق کتا گا جی اگر میں یک کار کو منی جن طلاق ہیں سمجھے نا وہ آکار تو کوتے جنے نے طلاق کفتہ گا کفتہ گا سمجھے نا گنا کارا گا تو معلق کتا گوڑا کارا مکا سمجھے نا اللہ بعض علماء شی ہما صورت ایک مثلا تورا آ کار کنے بل تو پر تنبیہ نے قسم و تنبیہ ہما تاکید واسطہ تاکید واسطہ کہ ماشا قسم و جن طلاق کے میں کار نکنے میں تاکید فضل میں کار نکنے فدا کار سر زد بو ادا سمجھے نا میں لہتی علماء شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ دیگر عالم شنگ آ قسم شماریں گو آ قسم کفارہ ابدا سمجھے نا قسم کفارہ ابدا اول شنگ کے قسم کفارہ ہم شنگ کے آ دہ مسکین نان واری نی اگر دہ مسکین نان واری نے گنجائش نبو نو گڑا فدا غلامی آزاد بکن غلام آزاد کنے گے گنجائش نبو نو سیرو روچک بداری ہے اختیاری نہیں اول دہ مسکین نان واری نی اگر آئی طاقت نبو غلامی آزاد بکن غلام آزاد کنے گے طاقت نبو گڑا آئیا سمجھے نا سیرو روچک بداری یا دہ مسکین نان بارے نہیں یا دہ مسکین پوشاک بدا پوشاک ہم سمجھے نا گو تو پوشاک بدا گو اگر اسی سمجھے نا گڑا قسم کفارہ بلے گیشتر جمہور علماء فرمائنی واللہ عالم احتیاطم شتو کائیں کہ ایک چیز مردین یا او تی طلاق معلق تنگو چیز یا او فدا کار کو ای طلاق دا کار نکتا طلاق نکفتگا بلے طلاق کار کو گڑا ای طلاق کفتگا باہد ایچی چیزاں چیزاں بار بار گوشتا کہ ہجبر جنین ہم کو جنین تو ایک کار کو تو طلاق ہے یا ماں ایک کار کو ماں طلاق ہے یا فلانی کار کو منی جن طلاق ہیں جن مزاق کی چیزیں ہیں اور یہ مزاق کی چیز نہ طلاق پر مزاق کا ہم کفی گوں طلاق پر مزاق کا ہم کفی گوں تو ایک مزاق سر جنین طلاق ہے طلاق کب تک یہ مزاق کی چیز نہ اور جنین تھی عزتیں تھی چپکانی ماں تھی آئیت کو معمولی چیزیں کو اندازہ کا ہے سمجھانا چاہیے کہ اور اندہ فدا ملا فا ملا بے بارے طلاق کب تک نہ کب تک طلاق کب تک یقیناً اس کو مطابق جائز نہیں واللہ اعلم جی ایک سوال ہے اس نے کہ بانج جو اس نے جنین کے بانج بھی تھی ایک مسور کنک شر نہیں